رحماء بينهم، الله تعاليٰ شاهدي پيو ڏئي صحابه جي ايمان جي، اها ايمان جي شاهدي آهي ته ڪافرن جي مٿان ڪڙڪ آهن، پاڻ ۾ ٻاجهارا آهن. تراهم رڪعا سجدا، اهو وري قرآن شاهدي پيو ڏئي محمد مصطفيٰ جي صحابه جي عمل جي، ايمان جي به شاهدي قرآن پيو ڏئي ته عمل جي شاهدي به قرآن پيو ڏئي. اي امتيو! جيڪڏهن محمد مصطفيٰ جي صحابه کي ڏسندا ته 24 ڪلاڪ توهان کي رڪوع ۽ سجدي ۾ نظر ايندا. عبادت جا شوقين هوندا، رات جو سڄي رات تهجد پڙهندا، ها نفلن ۾ تهجدن ۾ راتيون گذاريندا. والذين يبيتون لربهم سجدا وقياما، رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، آئون هڪ رات نڪتس ته پنهنجي صحابه جي پر گهور لاء سي I D ڪريان ته ڇا ٿا ڪن. حضرت ابوبڪر صديق جي گهر وٽان اچي مٽيا. حضرت ابوبڪر صديق تهجد جي نماز پيو پڙهي پر قرآن آهستي آهستي پيو پڙهي. قرآن آهستي آهستي پيو پڙهي. آمن الرسول بما انزل اليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. وري حضرت عمر جي گهر وٽان اچي مٽيا. حضرت عمر گهر جي اڱڻ جو مصلو وجهي تهجد پيو پڙهي پر قرآن ٻڌي سڏ پيو پڙهي. ڊڍ هڙيا آهن عمر جا، ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا وانصرنا على القوم الڪافرين. هي عمر جا ڪڙڪ آهن، جڏ هڙيا پيا ٻڌجن پڙهي. رسول الله صلي الله عليه وسلم فجر نماز تي فرمايو، سري اچو ابوبڪر، رات آئون تنهنجي گهر وٽان مٽيو هوس، تو رات تهجد پئي پڙهيو پر قرآن هرين هرين آهستي پئي پڙهئي. هائو چي هائو، ڇو؟ چي جي جيڪي ٻڌايم تي ان ٻڌو به. عمر تنهنجي گهر وٽان مٽيو هوس، تو به قرآن پئي پڙهيو پر ڍڍوريا هئا، وڏي سڏ ڪڙڪي ڌار قرآن پئي تو پڙهيو. چي هائو، ڇو ڀلا؟ ڪي ستلن کي جاڳايم ٿي، شيطان کي ڀڄايم ٿي. واهه عمر تنهنجي نيت، واهه ابوبڪر تنهنجي نيت. تراهم رڪعا سجدا، جي رسول جي صحابه کي ڏسندو ته نماز ۾ هوندا. همراهه ڪاوڙجي پيو، ملنگ ڏا ملنگ ڦوڪ ڏني. ڪي نمازون پڙهندا هئا دنيا کي ڏيکارڻ لاء ته اسان جي واکاڻ ڪن. الله جي فرمايو، نه نه بڪواس نه ڪر، تنهنجي وات ۾ ڌپ آهي. يبتغون فضلا من الله ورضوانا، آئون رب دلين جا راز ٿو ڄاڻان، آئون رب شاهدي ٿو ڏيان ته محمد مصطفيٰ جي صحابه جون دليون پاڪ آهن، انهن ۾ رياء ڪانهي. آيا انهن جي دل جي اخلاص جي شاهدي به قرآن پيو ڏي، رب پيو ڏي. ها ٻڌي ڇڏ. سيماهم في وجوههم من اثر السجود، الله جي قرآن ۾ فرمايو سجدن ڪرڻ جي ڪري انهن جي پيشانين ۾ داغ پئجي ويا. لمبا چوڙا سجدن ڪرڻ جي ڪري هتي نشان وڃو. سجدن جا نشان. سمجهو ٿا نه؟ ها، هڪڙن ماڻهن کي وري هتي نشان هوندا آهن. ها، هڪڙن کي وري گهڻي سجدي ڪري هتي نشان هوندا آهن. هڪڙا هوندا آهن نشان سجدن جا، ٻيا وري نشان هوندا آهن ملن جي اٽڪل جا. ملن وٽ اٽڪل ٿو. ان ڪري آئون اوهان کي چوندو آهيان، توري تڪي کڻ جا ملن کي، توري تڪي کڻ جا. ها، ملا اهڙو آهن، هينئر اهڙا ملا به نڪتا آهن جو ٺڪريون کڻي وياڻي جي هيٺان رکيو ڇڏين. هي ٺڪريون گهڙو يا دلو ڀڄي پوندا پنهنجي ٺڪريون هونديون نه، ٺڪرين جا ٽڪر وياڻي جي هيٺان پوء رات جو جيڏي مهل سمهندا، هائو مئو ٽرندو ڏسي ڪير ڪونه ٿو، وياڻي جي هيٺان ٺڪري ڪڍي. مهينو کن ائين ڪئي ته هيڏو چال، جهڙي چال ۾ جيئن ماڻهو سمجهن نه وڏو الله جو ولي آهي، نشان پئجي ويا. عوام کي خبر ڪونهي ته وڏو ٺڳ آهي، ٺڪريون ٿو ماٽي رات جو. سمجهو ٿا؟ ٻئي اوهان کي اهڙيون سچيون ڳالهيون اوهان کي ڪير ڪونه ٻڌائيندو. ٻئي ڪلا ٿو وها، ٻئي ڪلا اندرون ٻاهرو. سمجهو ٿا؟ هڪڙو ڍڳو هن پاسي، ٻيو هن پاسي. معنيٰ هي جيڪو ڍڳو آهي نه، ان کي ڪڍي هن پاسي وجهه، هتان هي ڍڳو ڪڍي هن پاسي ڪڍي ڪونه ڇڪينداسين. ڇو ته اندرون ٻاهرون هن ڍڳي جو ڪلهو ساڄو ٿو ڪم ڪري، هن جو کاٻو ٿو ڪم ڪري. جيڪڏهن مٽائي ته ڪم ڪوڏ هلندو. هن کي ساڄي تي رک جيڪو ساڄي تي آهي، هن کي کاٻي تي رک جيڪو کاٻي تي آهي. پوء گاڏي صحيح ڇڪيندا، وزن صحيح ڇڪيندا. جيڪڏهن اڳتي پوئتي ڪئي، ٻئي ڪلها ڪونه واهيندا، گاڏي ڪونه هلندي. پر مولوي سان اندرون ٻاهرون ٻئي ڪلها واهي ٿو. الله تعاليٰ سڀني کي هدايت ڏي. الله تعاليٰ سڀني کي نيڪ نمازي ڪري. الله تعاليٰ سڀني کي صحابه جو غلام بڻائي. الله تعاليٰ توهان اسان سڀني کي صحابه ڪرام جي نقش قدم تي زندگي گذارڻ جي توفيق عطا فرمائي. الله الله في اصحابي. رسول ٿو فرمائي، رسول ٿو فرمائي، الله جو واسطو اٿو، الله جو واسطو اٿو، الله ڪارڻ منهنجي صحابه جي پارت اٿو. ڪيئن پيو رسول چوي، الله الله في اصحابي، الله جو واسطو اٿو منهنجي صحابه جو. لا تتخذوا من بعدي غرضا، مون کان پوء انهن کي برو ڀلو نه ڳالهائجان، مون کان پوء انهن کي گهٽ وڌ نه ڳالهائجان. من احبهم فبحبي احبهم، صحابه سان توهان جيڪڏهن محبت ڪئي منهنجي ڪري، جيڪڏهن توهان کي صحابه سان محبت ڪونهي ته مون محمد سان ڪونهي. ومن ابغضهم فببغضي ابغضهم، جنهن کي صحابه سان بغض آهي ان کي صحابه سان ڪونهي، مون سان آهي، تنهن جي ڪري منهنجي شاگردن سان جهيڙو ڪيو آهي. ومن آذاهم فقد آذا الله وآذاني، جنهن صحابه کي تڪليف ڏني ان ڄڻ ته مون محمد کي تڪليف ڏني، جنهن مون محمد کي تڪليف ڏني ان الله کي تڪليف ڏني، پوء جيڪو الله کي تڪليف ڏيندو پوء رب ان کي ٺاهي ڪڍي پڪڙيندو، رب جي پڪڙ کان سواء بچي ڪونه سگهندو. الله تعاليٰ توهان ۽ اسان کي صحابه جو صحيح غلام بنائي ۽ ان جي نقش قدم تي زندگي گذارڻ جي توفيق عطا فرمائي.